آرف مگناڻي. مان جين اسڪول ۾ پڙهندو آهيان. مان هڪ بيت ٻڌايان ٿو، جنهن جو نالو آهي باندر مل جي ڇٺي. باندر مل جي ڇٺي پراڻي، چئن هنڌن تان آهي ڪهاڻي. جڏهن مينهن ڪري وسڪارا، ڇٽن ڇڙيء مان ٿاني سارا. ڪري پسي پاڻي پاڻي، باندر مل جي ڇٺي پراڻي، چئن هنڌن تان آهي ڪهاڻي. جڏهن ٿئي ٿو افقا وياڪل، چوي ڇڙيء کي باندر مل کل. ٿئي اونهاڙي ۾ به ساڻي، باندر مل جي ڇٺي پراڻي، چئن هنڌن تان آهي ڪهاڻي. ڪلهي رکي بندوق بڻائي، پڇندو آهي ڪوٽ ٻڌائي. پيڪي وئي ڇا گهر جي راڻي، باندر مل جي ڇٺي پراڻي، چئن هنڌن تان آهي ڪهاڻي. جڏهن مينهن ڪري وسڪارا، ڇٽن ڇڙيء مان ٿاني سارا. ڪري پسي پاڻي پاڻي، باندر مل جي ڇٺي پراڻي، چئن هنڌن تان آهي ڪهاڻي. جئي جهوليلال.